السلام علیکم دوستو، سویرے دا سلام تھی ڳیا، سجھ ابھردا ودے تے ݙیکھ گھنسو۔ میں تے برکت بھائی، شعیب بھائی، اے رات تھئی ہن ساݙے کولوں۔ ہک ٻیا جوان وی ہا، سوہݨا سردار، ݙس ݙیوں؟ ݙس ݙیو۔ جناب امجد خان بدوئی صاحب۔ پیارا بھائی۔ ساݙا پیارا بھائی ہے، دوست ہے، ساݙا پراݨا دوست ہے۔ اللہ پاک ایکوں سلامت رکھے، اپݨے حفظ و امان وچ رکھے۔ باقی سنگت توں ماحول چیک کریندے پئے سے، برکت بھائی کنے پچھدے سے، اے رات اتھائیں گزاری نے، ݙیہدے پئے ہوسو۔ تے برکت بھائی، رات دا ماحول اتھاں تہاکوں کیویں لڳے؟ السلام علیکم۔ غفار بھائی، زبردست ماحول ہے الحمدللہ۔ کوہ سلیمان دے دامن جیڑھے نا، جی۔ اتھوں دے جیڑھے لوک ہن، صحیح ہے۔ ٻہوں اچھے ہن، یعنی کہ محبت کرݨ والے لوک ہن۔ بالکل۔ اخلاق والے، مہمان نواز، چوٹی بالا دے لوک۔ بہترین ماحول لڳے، زبردست۔ ماشاءاللہ۔ اے کوہ سلیمان دے پہاڑ ہن، اچھے خوبصورت پہاڑ ہن، جیسے کہ خوبصورت لوک ہن۔ ساݙے پیارے بھائی، شکریہ، لو you تھی ڳیا۔ اچھا، اتھاں سکون واسطے، ماحول واسطے پرامن، پرامن، بالکل۔ اوپن ماحول۔ بالکل اوپن ماحول، پرامن۔ نہر والے پاسے اوں علاقے دے وچ تے مچھر ہوندا، ݙٹھی کوئی مچھر ہا ایں علاقے؟ نہ، نہ، جتھاں شعیب بھائی ہووے، مچھر دی ضرورت ہی کائنی۔ ضرورت ہی کائنی، آپ ہی مچھر ہے۔ مچھر کہیں شے کائنی ہے۔ مچھر کہیں شے کائنی۔ تے باقی دوستو، محبتاں تھی ڳیاں۔ شعیب بھائی۔ تے ویڈیو کوں اڳوں تے شیئر لازمی کر چھوڑیسو، کمنٹ کریسو، محبتاں ونڈیسو۔ ساݙا یار آ ونڄے امجد بدوئی ول، او وی ویڈیو بݨیندے سے، اوندے کٹھے سویرے اساں۔ او کترا ایویں واک کرݨ ڳیا، اودے ݙیہدے پئے ہوسو پچھوں ندی ہے، بڑی ندی ہے، ندی مٹھاوݨ ندی۔ تے اساں ایویں ٻیٹھے ہاسے، اساں کہ چلو دوستاں نال حال ویلا کر گھندے سے۔ اساں کریندے سے نظام اگر چلدے تاں میں ایکوں آکھیا، میں کہ لوک گھندے۔ اڄ کل آن لائن the system ہے۔ خالص بݨا، ملاوٹ والا کم۔ خالص ہے، خالص چلاوݨ میری ذمہ واری۔ جی ہاں۔ مولوی اوندی ڳالھ کرنی۔ ݙو نمبری کم دے سے کرݨا۔ چنڳا بھلا چلسی امجد۔ اڄ کل تاں پتہ سانڈے دی ڈیمانڈ ہے، ہر بندہ سانڈا، سانڈا ہو ݙیس پوے نا، اے تہاݙا اتھے قدرتی۔ لیکن ہݨ ایں ٹائم ہن کنا نا، اینڈ تھی ڳئے۔ غفار کوں پتہ ہے سردیاں۔ ہاں، ایݙے اوݙے ودے دوستن ڈھیر سارے۔ اڄ اوݙے میݙے ہی دے لفظ سی۔ کوئی اکا دکا پتہ میں ویڈیو بݨ ونڄے، جان چھٹی۔ ہک ویڈیو لڳݨ دی دیر ہے۔ بندے اندر ہے۔ رزلٹ ہی ہے، کہانی رزلٹ کہانی۔ کتنا سیکنڈ ہے؟ 50 تھی ڳئے۔ ماشاءاللہ۔